عسلامة ومرحبا بكم الناس الكل في Réussir en bac. درس تاع اليوم هو translation جماعة deuxième année sciences. Alors درس تاع اليوم سهل برشا، donc الفهم c'est سهلة، d'accord. Donc هنا باش ناخذ 3 vecteurs، par exemple ناخذ vecteur هكا، باش ناخذ vecteur هكا par exemple قصير هكا، والاخر باش ناخذ vecteur هكا par exemple، d'accord. نحاول ديما نبدل لونه، ناخذ زادا الواحد اخر بلون اخر، ناخذ par exemple توا الازرق، نصور vecteur اخر هكا، voilà. Donc هنا باش نسميو هذايا par exemple U1، vecteur نعرفو اللي عنده طربوشه ولا flèche، معناها هكايا كيف كيف راهي ال direction تاعو هكايا. كيف كيف بالنسبه للاخضر نسميوه U2، يبدا منا ويوفى منا، والاحمر هو U3 اللي من فوق يهبط اللوطه. توا هنا on s'intéresse لل translation، معناها كي يبدا عندي point par exemple هذايا هو M، نحب نعملو، voilà، نكتبو عندي point هكايا M، voilà، نحب نعملو translation par rapport à l'application U2، ال vecteur U2، d'accord. Donc هذايا كيفاش نكتبوها؟ كي نعمل point M باش يعطيني point اخر M prime، وهي عندنا نكتبوها sous cette forme. Donc هي T pour dire translation U2 نتاع M هي باش تعطيني par exemple M2، OK. كيفاش توا نصور ال point M2؟ هي en fait نخرج من M، نمشي لنفس ال direction تاع ال vecteur U2 وفرد كبر زاده. Donc autrement dit باش تعطيني هكا حسب التقريب هكا. لازم تكون ال distance هذه وال distance هذه كيف كيف، d'accord. Donc هنا ناخذ ستيلو وذا جاتني ال point هذا هو M2. En fait ما يعطينيش هو راهو vecteur، ما يعطيني deux points، point هنا و point هنا M2 اللي هو نسميه نقولوا اللي هو راهو قطعة مستقيم. Donc انا كي نجي نشوف ال distance M M2 هي نفسها ال norme نتاع ال vecteur هذاك، norme، OK، norme pour dire هذايا راهو distance تاع ال vecteur، d'accord. كي نحب توا نجي نعمل par rapport U1 كيف كيف باش يكون فرد direction وفرد كبر بخي هكايا، d'accord. Donc نجي لهنا نحط له M1. Donc هنا نجم نقول توا T U1 نتاع M هو راهو M1. كي نجي ناخو للاحمر نقول T U3 نتاع M هو M3، pour dire que نخرج كالعادة من M نهبط فرد direction والكبر يعطيني، oups là، الكبر يعطيني نفس الكبر كيما هذا، d'accord. Donc هكا يعطيني M3، parfait. توا on s'intéresse plus à des points، on s'intéresse حاجات أخرى. Par exemple نفسرو un cercle، par exemple ناخو par exemple un cercle هو باش يكون لي هنا، نكتب لك الأخير، OK. Donc ال translation ناخذ هو كالعادة ناخذ هنا هكا بخي، ال translation تاعو باش يكون لي copier coller، bon c'est grave، باش يكون لي نفس ال cercle نفس الكبر نفس كل شيء، اما يبدا décalé، d'accord. Donc يبدا كيلو بالضبط، يبدا لهنا شلاك يمشي على اليمين، نلقاوها à peu près لهنا par exemple، d'accord. كيفاش نعقلوه؟ نعقلوه من ال centre نتاعو، ناخذ ال point ال centre نتاعو هو M، باش يعطيني هنا M2 par rapport نحكي على U2 ونفس ال rayon en fait. Donc هذا كي عندي par exemple rayon 3، نعمل M نصور M2، كملت ناخذ compas نعمل rayon نفس ال rayon هو هذا par exemple زاد 3، d'accord. كي يبدا زاد ال translation en fait عندكم في ال page 122 يقول لي propriétés caractéristiques, conservation de l'alignement. Par exemple, عندي trois points qui sont alignés. Par exemple, هذايا A1, A2, A3. وكيفاش نعملو زاد ال translation نتاعهم par rapport à U2 par exemple، باش نعمل هكايا باش نعمل هكايا باش نعمل هكايا. يجيب لي par exemple B1، وهذا يجيب لي B2، وهذا يجيب لي B3. راهو نعرف اللي ces trois points sont alignés. D'accord? Image d'une droite, d'un segment, d'une demi-droite ou d'un cercle par une translation, c'est la même. تقعد كل شيء نفسه كيما في ال cercle توا اللي لكم. Conservation du barycentre كيف كيف. Conservation du parallélisme ou de l'orthogonalité et du contact كيف كيف. Conservation des grandeurs. Donc هذايا surtout في الهندسة باش تنجموا تبين معناها pour prouver اللي هي صحيح. ولا هو بالنسبه لدرس اليوم، ما نحبش نطول فيه خاطر سهل برشا في التفسير، ونشوفوا بعضنا الدرس الجاي هو باش يكون نتاع homothétie. À très bientôt.